تربت ءِ دمگ گیبن ءَ سلاہ بندیں مردماں لوگ ءِ سرا تیرگواری کتگ۔ تیرگواری ءَ زالبول ءَ ہوار دو چک بیران ءُ یک مردمے ٹپی بیتگ۔ ٹپی بوتگیں مرد ءَ یک تیرے لگتگ ءُ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ہالانی ردا تیرگواری ءَ نثار ءِ کماش جان محمد دلی ٹپی بیتگ۔ بلوچی زبان ءِ اولی فلم ساز ءُ ازمکار انور اقبال بلوچ ءِ مروچی سیمی سال روچ دارگ بوگ ءَ انت۔ اے نامداریں ازمکار 1 جولائی 2021 ءَ اے دنیا ءَ چہ رخصت بیتگ۔ انور اقبال بلوچ ویژنری گروپ ءِ چیئرمین ءُ احمد اقبال بلوچ ءُ وش نیوز ءِ سی ای او اویس اقبال بلوچ ءِ مستریں برات بیتگ۔ نوکیں سیاسی گل عوام پاکستان ءِ راہشون شاہد خاقان عباسی ءِ گوشگ انت کہ ملک ءِ بجٹ پاس بیتگ، اے راجدپتری بدترین بجٹے۔ سرکار وتی ہرچ ءُ درچانی کم کنگ ءِ ضرورت انت۔ سرکار پرچا وتی ہرچ ءُ درچاں کم نہ کنت؟ مہلوک ءِ سرا گیشیں ٹیکس پرچا جاں؟ نوکیں مالی سال 2024 ءُ 25 ءِ بجٹ ءَ ٹیکس ریونیو ہدف 12970 ارب کلدار مقرر کنگ بیتگ۔ بجٹ ءَ 1700 ارب کلدار ءَ چہ گیش نوکیں ٹیکس ہوار انت۔ نوکیں بجٹ 1 جولائی ءَ چہ لاگو بیت۔ ڈبہ بند شیر ہوار عام پیکٹ ءِ شیر ءِ سرا 18 درسد جی ایس ٹی دیگ کپی۔ ہمے وڑا موبائل فونز بہا زورگ ءِ سرا 18 داں 25 درسد جی ایس ٹی جنگ بیتگ۔ نوکیں بجٹ ءَ پیٹرول، ڈیزل ءُ ہائی آکٹین ءِ سرا پیٹرولیم لیوی ءَ 10 کلدار گیشی بیت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ لاہور ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ملک ءَ اے وہد ءَ بحرانی لین ءِ بلاں درستاں تکانسر کتگ۔ گیس ءُ پیٹرول نہاد ءَ گیشی کنگ بیتگ۔ حافظ نعیم الرحمان ءَ اے ہم گوشتگ کہ 12 جولائی ءَ گران نہادی ءُ بھاری ٹیکس ءِ ہلاف اسلام آباد ءَ زہرشانی کنیں۔ خضدار شہر ءَ تجاوزات ءِ سبب ءَ ٹریفک جام بوگ ہمک روچی کار جوڑ بوتگ۔ خضدار ءِ درستیں دگاں ریڑھی ءِ رد اوشتارینگ بوتگاں۔ موٹر سائیکل رکشانی رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچاں۔ تجاوزات مافیا شہر ءِ براہداری ءِ ہیال نہ داراں۔ نصیر آباد ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشانی۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ریلیف دیگ ءِ وعدہ ءُ سوگند گوات ءَ برتگاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ بجٹ ءِ پیش کنگ ءَ رند ہمک وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی کنگ بیتگ۔ گران نہادی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ صحبت پور ءُ آئی ءِ کش ءُ گورے ترندیں گرم ءِ سبب ءَ مہلوک تکانسراں۔ ترندیں گرم ءَ چہ رکگ ءِ ہاترا مہلوک سوئمنگ پولز ءَ جان شودگ ءَ لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کلاکانی کلاک ءِ لوڈ شیڈنگ، ترندیں گرم ءِ سبب ءَ یکے را سوئمنگ پولز ءَ جان شودگی۔ جیکب آباد ءِ دمگ تھانہ صدر ءِ سیمسراں جمالی پولیس پکٹ ءِ سرا سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ پولیس کارندہ ئے ٹپی بیتگ۔ ویل ءَ پد ملزماں پولیس ءِ سرکاری سلاہ زرتگ ءُ جستگاں۔ ٹپی بوتگیں کارندہ طبی کمک ءِ ہاترا اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ پاکستان پیٹرولیم ڈیلرز ایسوسی ایشن ءِ گوشگ انت کہ ایڈوانس ٹیکس اگاں زورگ نہ بیتاں گڑا 5 جولائی ءَ سرجمیں ملک ءَ بند کنیں۔ پاکستان پیٹرولیم ڈیلرز ایسوسی ایشن ءِ چیئرمین عبدالسمیع خان ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ پیٹرولیم ڈیلرز ءَ فائنانس بل ءِ ایڈوانس ٹرن اوور ٹیکس ءِ سرا تشویشے۔ فائنانس بل 0.5 درسد ایڈوانس ٹرن اوور ٹیکس جنگ بوتگ۔ کراچی ءِ دمگ ناظم آباد نمبر 1 ءَ لوگ ءَ چہ دو لاش درآیگ ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بیتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ ایف I R درج انت کہ دوئیں مردم تیزیں کارچ ءَ گوں کشگ بوتگاں، جبکہ اے ویل بنکی وڑاں ذاتی دشمنی زانگ بوگ ءَ انت۔ لین ارزان کنگ ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ درخواست درج کنگ بیتگ۔ اے درخواست شہری شیخ لطیف شاہد ءِ نیمگ ءَ چہ درج کنگ بیتگ۔ درخواست ءَ سیکرٹری توانائی اینڈ پاور ڈویژن ءُ چیئرمین نیپرا فریق جوڑ کنگ بیتگاں۔ درخواست ءَ موقف اختیار کنگ بیتگ کہ روچ پہ روچ لین ءِ نہاداں گیشی بوہان انت کہ نوں غریبیں مہلوک اے گیشیں نہاداں اوپار کت نہ کنگ ءَ انت۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ ہلاپ لاہور ہائی کورٹ ءَ درخواست درج کنگ بوتگ۔ جوڈیشل ایکٹیوزم پینل ءِ سروک اظہر صدیق ایڈووکیٹ ءِ نیمگ ءَ چہ درج بوتگیں درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ کہ میان استمانی سطح ءِ سرا پیٹرولیم مصنوعات ءِ نہاداں مزنیں کمی بیتگ۔